ассалому алайкум бинандагони гиромӣ, нашри ҷанбасии барномаи иттилооти навидро мустақиман манзури шумо мегардонем. Дар студия Соро Холиқназарова ва сурдатарҷумон Қамаров Авранг. имрӯз президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар маросими гулчанбаргузорӣ ва паради ҳарбӣ ба муносибати таҷлили 80-солагии ғалаба дар ҷанги бузурги ватании солҳои 1941-1945 дар боғи ғалабаи шаҳри Душанбе иштирок ва суханронӣ намуданд. дар макони баргузории чорабинӣ сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмонро раиси Маҷлиси миллӣ, Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ ва вазири мудофиаи ҷумҳурии Тоҷикистон генерал-лейтенант Эмомалӣ Собирзода истиқбол гирифтанд. пешвои миллат аз оқибатҳои фалокатбори ҷанги бузурги ватанӣ сухан гуфта, ба наслҳои имрӯзу оянда муроҷиат намуданд, ки маҳз дӯстиву бародарӣ ва ҳамёриву дастгирии миллатҳои гуногун собиқ иттиҳоди шӯравӣ омили асосии шикасти истилогарон ва пешгирӣ аз доман паҳн кардани вабои фашизм дар асри 20 гардид. Muhtaram asosguzori sulhu vahdati milli, peshvoyi millat, prezidenti Cumhuriyeti Tojikiston, sarfarmonde Oliy Quvvoi Musallahi Cumhuriyeti Tojikiston, qo'shinhoyi garnizoni Dushanbe ba munosibati 80-solagi g'alaba dar jangi buzurgi vatani baroy paradi harbiy saf orastan vaziri mudofaa Cumhuriyeti Tojikiston general-leytenant Sobirzoda. سلام روی خواهم. شما را به مناسبت 80 سالگی غلبه در جنگ بزرگ وطنی تبریک میگویم. آزاد هموطنان عزیز
رفیقان گنرال ها و افسران و سربازان، ما امروز 80 سالگی غلبه در جنگ دوم جهان را با افتخار و پاسداری از خاطره نیک فرزندان تاجیکستان و کارنمایی و قهرمانی های آنها در مبارزه با فاشیسم هیتلری تجلیل می نماییم. به مناسبت این سنه مهم تاریخی، اشتراکچیان جنگ بزرگ وطنی، سابقه داران مهنت، شخصانی که در آن دوره وزنین در عقیبه زحمت کشیدند و کل مردم تاجیکستان را صمیمانه تبریک میگویم. مسلم است که جنگ دوم جهان در تاریخ نوین بشریت از لحاظ مقیاس و فاجعه انسانی جنگ دهشتناکترین به شمار می رود. بیش از 70 کشور جهان به گرداب جنگ کشیده شده. در آن زیاده از 55 میلیون نفر آدمان قربان گردیدند. 10,000 شهرهای خرد و بزرگ ویران و ولنگار و به خاک یکسان شدند. طبق ارزیابی متخصصان و کارشناسان، خراجات حربی و ضرر عمومی این جنگ به حساب امروزه 4.5 تریلیون دلار را تشکیل می‌دهد. نسل‌های امروز آینده باید همیشه در خاطر داشته باشند که محض دوستی و برادری و همیاری و دستگیری ملت‌های گوناگون سابق اتحاد شوروی عامل اساسی شکست اصلاحگران و پیشگیری از دامن پهن کردن وبای فاشیسم در عصر 20 گردید. ما همچنین باید همیشه با افتخار خاطر نشان سازیم که برای رسیدن به این پیروزی در برابر دیگر ملت‌هایی که بر ضد استبداد فاشیستی مبارزه بردند، مردان و زنان با ننگ و ناموس تاجیکستان نیز سهم مؤثر و سزاوار گذاشتند. هرچند میدان نبردهای خونین از تاجیکستان هزارها فرسخ دور بود، ولی عکس صدای آن در سراسر دیار ما به گوش می رسید و هر خاندان تاجیک گرفتار فاجعه های آن بود. نه تنها در شهرها بلکه حتی در دوردستترین دههای کشور ما عائله نبود که پدر، برادر، فرزند یا خویش و اقربایش را به خاطر مبارزه بر ضد فاشیستان اصلاحگر به میدان جنگ گسیل نکرده باشد. این جنگ دهشتناک را ما نیز سیاه‌ترین صحیفه تاریخ و فاجعه بزرگ برای ملت خود می حسابیم. زیرا از 1.5 میلیون نفر اهالی تاجیکستان در آن زمان زیاده از 300,000 نفر به میدان نبرد سفربر شدند که 50% اهالی قابل مهنت کشور را تشکیل میداد. بیش از 100,000 نفر آنها در محاربه ها قربان شده، زیاده از 40,000 بی نام و نشان گردیدند و 60,000 نفر دیگر از جنگ با معیوبیت برگشتند. همه این جانثاری ها که در تاریخ معاصر ما ابداً ثبت گردیدند، سهم ملت تاجیک را
در این غلبه بزرگ و تأمین صلح و امنیت جهانی تجسم میکنند. ما نام نیک و خدمت آنهایی را که از جنگ بر نگشتند هرگز فراموش نمی کنیم و احترام آنهایی را که به پیروزی به وطن برگشتند همیشه به جای می آوریم. برای جسارت و قهرمانی در جنگ دوم جهان 58,000 نفر افسران و سربازان تاجیک با آردن و مدال ها و 55 نفر برای مردانگی و شجاعت با عنوان بلند قهرمان اتحاد شوروی مشرف گردانیده شدند. بیش از 45,000 نفر ساکنان تاجیکستان با کارخانه های صنعتی منطقه های دیگری اتحاد شوروی فرستاده شده قسمی زیادشان از آن جایها به جنگ سفربر گردیدند. همچنین سالهای جنگ زیاده از 100,000 نفر اساساً زنان و کودکان از منطقه های گوناگون جنگ زده به تاجیکستان کوچانیده شدند و جمهوری ما برای آنها خانه دوم گردید. مردم ما آنها را بیگانه نشماریدند. برایشان منزل زیست، خوراک و سر و لباس مهیا کردند و اکثر آنها را به کمال رسانیدند. قابل ذکر است که در عقبگاه نیز اهالی تاجیکستان در تأمین غلبه سهمی بی‌سابقه گذاشت. همه ذخیره‌های انسانی و مادی و تکنیکی جمهوری ما برای تأمین نمودن نیازهای میدان محاربه سفربر گردیده بودند. در آن روزهای سنگین کودکان و زنان و کلانسالان عذاب و مشقت گرسنگی و دیگر مشکلات زمان جنگ را تحمل کردند و شبانه روزی زحمت کشیده حصه ارزنده خود را برای رسیدن به روز غلبه گذاشتند. مردم ما در حالی که خودشان گرسنه بودند و میدان جنگ غله و آذوقه‌واری سر و لباس و مبلغ می‌فرستادند. می‌خواهم تاکید نمایم که جسارت و دلاوری و متانت و فداکاری افسران و سربازان تاجیک در دوره جنگ دوم جهان برای شما خدمتچیان حربی قواهای مسلح تاجیکستان صاحب استقلال نمونه عبرت میباشد. شما هرگز فراموش نسازید که فضای آرام و آسوده امروزه کشور با نرخ بسیار گران به دست آمده است و حمایه آن حالا همچون وظیفه پرمسئول و باشرف به ذمه شما واگذار گردیده است. تاجیکستان صاحب استقلال ما در ابتدای سالهای 90 عصر گذشته همگی پس از چند 10 ساله بعد جنگ دوم جهان به گرداب جنگ تحمیلی شهروندی گرفتار گردید که برای کشور ما عاقبت‌های فاجعه بار و سنگین به بار آورد. شماره قربانیان و خسارات مادی این جنگ برای تاجیکستان تازه استقلال از خسارات جانی و مالی کشور ما در جنگ دوم جهان بیشتر بود. بیش از 150,000 نفر هموطنان ما جان خود را از دست دادند. زیاده از 1 میلیون نفر گریزه شدند و به اقتصاد ملی ما بیش از 10 میلیارد دلار ضرر وارد گردید. البته در قطع جنگ و خونریزی، برقرارسازی حاکمیت کلیسانی
و تأمین نمودن صلح و آرامی در کشور، مردم تاجیکستان، خدمتچیان حربی قواهای مسلح و کارمندان مقامات حفظ حقوق نقش بزرگ و حل کننده بازیدند. در این راه هزاران نفر افسران و سربازان دلیر و شجاع جان خود را قربان کردند. مردم و حکومت مملکت به این خدمت تاریخی فرزندان صادق و دلیر خود همیشه ارز می‌گذارند. در رابطه با این خاطر رسان می‌نمایم که حفظ وطن و حمایه حیات آسایشته مردم در هر دور و زمان برای هر یک شهروند آگاه و صاحب وطن و جوانمردان با ننگ و ناموس وظیفه مقدس و پرشرف به حساب می‌رود. خصوصاً روندهای منفی و خطرباری که جهانی معاصر را تحت تاثیر قرار دادند، از جمله مخالفت‌های شدید بین ابرقدرت‌ها، از نو اوج گرفتن مسلح شوی با شتاب، جنگ سرد، اینچنین گسترش یافتن عملیات تخریب کارانه سازمان‌های تروریستی و اکستریمیستی، از هر یک خدمتچی حربی سطح بلندی آماده باشی، مهارت و ملکه کسبی، حس وطن دوستی و وطنداری، جسارت و دلیری و مردانگی و فداکاری را طلب می نماید. اعتماد و امید مردم هر یک شما فرزندان صادق وطن را وادار می سازد که همیشه هوشیار باشید، زیرکی سیاسی را از دست ندهید، سطح کسبیت و آمادگی جنگی خود را منتظم بلند بردارید، نمونه رعایت قانونیت و ترتیبات و انتظام حربی باشد. همچنین تاکید می‌نمایم که حفظ صلح پایدار، ثبات کامل سیاسی، تحکیم وحدت و خودشناسی ملی و پایه‌های دولتداری تاجیکان وظیفه مقدس هر فرد جامعه می باشد. همین است که مساعدت به تأمین صلح و ثبات و حیات آسایشته در پهنای عالم یکی از هدفهای اساسی سیاست خارجی دولت ما معین گردیده است. مست به خاطر پیگیری این هدف من در اجلاس 79 مجمع عمومی سازمان ملل متحد مسئله قبول قطعنامه مخصوص را عاید به اعلان کردن 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده پیشنهاد نمودم. تاجیکستان چون کشوری که جنگی دهشتناک تحمیلی را از سر گذرانیده است، همیشه جانبدار تنها با راه آسایشته، یعنی گفت و شنید، حل و فصل کردن همه مخالفت و نزاع‌ها می باشد. ما همچنین گسترش بخشیدن گفتگوی تمدن‌ها را از جمله ضرورت‌های زمانی معاصر می شماریم. باور دارم که مردم صلح‌پرور تاجیک با شکرگزاری از استقلال و آزادی، صاحب وطنی و صاحب دولتی و ثبات کامل کشورمان منبع نیست برای حفظ و گرامی داشتی این نعمت‌های بزرگ و به خاطر نسل‌های آینده خلقمان سعی و تلاشی بیشتر می‌کنند. بار دیگر اشتراکچیان و سابقه‌داران جنگ دوم جهان، مردم شریف تاجیکستان و شما حامیان صادق وطن را به افتخار 80 سالگی غلبه تاریخی تبریک میگویم. با همه شما هموطنان عزیز سلامتی و خوشبختی، روزگار آباد و برای تاجیکستانی عزیزمان وحدت جاودانه ملی
و صلح و ثبات پایدار آرزو می نمایم. جشن غلبه مبارک همدیاران عزیز. برای پاسداشتن خاطره نیک افسران و سربازان و آنهایی که جان خود را در جنگ بزرگی وطنی بهر آزادی کشور نثار کرده اند، گلچنبرها گذاشته می شوند. برای گلچنبر گذاری آماده از پرزیدنت جمهوری تاجیکستان، پیشوای ملت، سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان. مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، از حکومت جمهوری تاجیکستان
از وزارت مدافعه و دیگر ساختارهای قدرتی جمهوری تاجیکستان. از سابقه‌داران جنگ بزرگی وطنی سالهای 1941 1945 از کارپوس های دیپلماتی مقیم شهر دوشنبه از پایگاهی حربی 201 فدراسیون روسیه در جمهوری تاجیکستان. بگذار با نوری قلب‌های منت پذیری ما محبت و احترامی بی پایانی ما نامی رزمندگانی هلاک شده همیشه روشن و درخشان باشد. به یاد می آریم آنهایی را که در حفظ وطن جان دادند، آنهایی را که برای آزادی با دشمن مبارزه بردند و آنهایی را که تا روزی غلبه بزرگ با ما نرسیدند.
قهرمانها هیچگاه از خاطرها فراموش نخواهند گشت. سرفرود میاریم به یادی مقدسی فرزندان، پدران، برادران، خواهران، همیراکان، دوستان و رفیقان و نزدیکانی که از این جنگ برنگشتند. بحر خاطره افسران و سربازان و آنهایی که جان خود را در جنگ بزرگ وطنی برای آزادی کشور نثار کرده اند، دقیقه خاموشی اعلام کرده می شود. شان و شرف به جنگاوران، قهرمانان و به آنهایی که در مبارزه بهر حفظ وطن و آزادی و استقلالیت آن جانبازی ها کردند. پرد نظام با مارش تنتنوی موافق روتا یکم رو برو دیگران بر راست گرد در مسافه 105 توجه بر راست با قدم مارش.
امروز پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با دعوت پرزیدنت فدراسیون روسیه محترم ولادیمیر پوتین برای بازدید کاری به شهر مسکو سفر کردند. در فرودگاه بین المللی دوشنبه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، سروزیر جمهوری تاجیکستان، راهبر دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و دیگر شخصان رسمی گسیل نمودند. در این سفر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید به مسئله‌های رابطه‌های خارجی و دیگر شخصان رسمی همراهی می‌کنند. در نظر است که در هفته این سفر سرور دولت در چهاربینی‌های تنتنوی بخشیده به 80مین سالگرد روز غلبه در میدان سرخ شهر مسکو اشتراک خواهند کرد. امروز پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سفری کاری وارد شهر مسکو فدراسیون روسیه شدند. در فرودگاه ونوکوو 2 شهر مسکو پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان را نمایندگان والا مقام فدراسیون روسیه صمیمانه پذیرایی کردند. ضمن این سفر سرور دولت محترم امامعلی رحمان در چهاربینی‌های تنتنوی بخشیده به جشن 80 سالگی غلبه اشتراک می‌نمایند. امروز در قسم حربی 0122 قسم سرحدی کمیته دولتی امنیت ملی با اشتراک راهبریت کمیته اجرایی مرکزی حزب خلقی دموکراتی تاجیکستان و کمیته های اجرایی حزب در شهر دوشنبه و ناحیه شاه منصور و اعضای تشکیلات جمعیتی جوانان سازندگان وطن با سربازان و افسران واخوری برگزار گردید. تفصیلات بیشتر در گزارش همکاران ما. فرزند تاجیکستانم زیر همین عنوان اعضای کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه شاه منصور جهت برگزاری نقشه چهاربینی‌های مشترک در سمت تربیت حربی وطن پرستی جوانان در دایره ماهواره جوانان و روز جوانان تاجیکستان در یکی از قسم‌های حربی کمیته دولتی امنیت ملی با سربازان و افسران ملاقات و دیداربینی نمودند. در این تدبیر اعضای نمایندگی تشکیلات جمعیتی جوانان سازندگان وطن در ناحیه شاه منصور و جوانان سنی تا دعوتی نیز جلب کرده شدند. ضمن تدبیر مذکور نخست ملکشاه نعمت‌زاده معاون یکم رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان با عرض تمنیات خویش بهر آبادی و پیشرفت تاجیکستان به اشتسا و با شکرگزاری از فضای صلح و آسایشتگی و سیاست خردمندانه پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همه افسران و سربازان قسمی حربی را با وطن دوستی و احترام ارزش‌های ملی راهنمایی کرد. ذکر گردید که ارتش ملی جمهوری تاجیکستان از زمان صاحب استقلالی کشور زیر توجه همیشگی راهبریت عالی مملکت قرار داشته امروز به نیروی پرقوت تبدیل یافته است. در این ردیف مسئولین حزب سربازان و افسران را به خدمت صادقانه و صافدلانه و همیشه در حالت آماده باش قرار داشتن دعوت کردند. تاکید گردید که امروز حکومت جمهوری تاجیکستان برای خدمتچیان حربی شرایط خوبی تعلیم و تربیت و خدمت در صفهای ارتش را مهیا نموده تامینات با اسلحه و تکنیک‌های حربی اموال و لوازمات جنگی در سطح ضروری به راه مانده شده است. در چهاربینی همچنین از جانب مسئولین به سربازان این قسم نظامی تحفه‌های خاطره‌ای تقدیم گردید. همچنین در این تدبیر هیئت مهمانان از وضع خدمت و شرایط بود و باش سربازان در قسم حربی مذکور اینچنین کتابخانه و آثارخانه و سیخ دوزندگی آن دیده نمودند. در این ردیف برای سربازان قسم حربی در فضای تنتنوی دسترخوان عیدانه گسترده شد. سپس جهت بولید خاطری و باز هم راه بلند ساختن سربازان با اشتراک صنعتکاران در فضای عیدانه برنامه فرهنگی دایر کرده شد. قوه‌های مسلح جمهوری تاجیکستان سپری با اعتمادی دولت محسوب شده صف آن را جوانان وطن دوست پره می‌نمایند. در وضعیت مرکب تهدید و خطرهای زمان معاصر حفظ مرز و بومی مملکت مسئولیت اساسی خدمتچیان حربی میباشد. در چنین شرایط هر جوان تاجیک باید زیرکی سیاسی، آمادگی دائمی، احساس بلندی وطن دوستی، خودآگاهی و مقدس داشتن و حفظ نمودن همه ارزش‌های استقلالیت دولتی تاجیکستان را قرض فرزندی خود داند. در شهر و ناحیه‌های ولایتی سوخت استقبال سربازانی که قرض مادر وطن را با سربلندی ادا کردند به تنتنه حقیقی تبدیل می‌یابد.
дар ноҳияи бобоҷон ғафуров аҳли хонавода ва пайвандон Иброҳимов Далерҷонро бо орзуҳои нек ва гарму самимӣ истиқбол гирифтанд. Иброҳимов Далерҷон ки хизмати худро бо сари баланд садоқатмандона иҷро кардааст, имрӯз бо хушнудӣ адои хизмати модарватан ба зодгоҳаш баргашт. моҳи май 2023 хизмат рафтам. 1 солу 6 моҳ дар шаҳри Чкаловск, ҳозира Бустон, қисми аби 08-362 адои хизмат кардам. 6 моҳи мондаги хизмат дар ноҳияи Мурғоб гузашт. дар маросими истиқболи сарбоз раиси кумиҷроии ҳизби халқи демократии тоҷикистон дар вилояти Суғ иштирок ва суханронӣ намуда таъкид кард ки хизмати содиқонаи ҷавонон ба ватан моии ифтихор ва сарфарозии миллат мебошад. ӯ афзуд ки ҳар як ҷавони бонангу номус бояд дар тарбияи ватандӯстӣ ва муҳофизати истиқлолияти давлатӣ саҳмгузор бошад. давлат ва ҳукумати мамлакат барои таъсис додани қувваҳои мусаллаҳ ва бо шароити зарурӣ таъмин кардани онҳо тамоми чораҳои имконпазирро амалӣ гардонид, то он ки артиши миллӣ ҷузъу томҳои ҳарбӣ ва мақомоти ҳифзи ҳуқуқи Тоҷикистони соҳибистиқлол ба нерӯи воқеан муосир ва ҳомии истиқлолу озодии давлати тоҷикон, сулҳу оромӣ, амнияти давлату ҷомеа ва зиндагии орому осудаи мардуми тоҷик табдил дода шаванд. фазои орому осудаи имрӯзии мамлакат бо ҷонисорӣ, ҷасорату диловарӣ ва матонату фидокории фарзандони содиқи ватан, аз ҷумла аскарону афсарони далеру шуҷоъ ба даст омадааст ва ҳимояи он имрӯз ҳамчун вазифаи масъулиятноку бошараф ба зиммаи ҷавонписарон вогузор гардидааст. маҳз натиҷаи ҳамин дастгириҳои рӯзафзун аст ки имрӯз артиши миллии мо ба нерӯи тавонои ҳарбӣ табдил ёфтааст. бо ташаббуси Академияи таҳсилоти Тоҷикистон бо истифода аз маводҳои насли нав дар ҳузури коршиносони соҳаи маориф дарси намунавӣ гузаронида шуд. тадбири мазкур дар доираи стратегияи рушди маорифи ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2030 ва тағйиру илова ба китобҳои дарсӣ ҷиҳати мутобиқсозӣ ба низоми босалоҳияти таълим равона гардид. гузориши ҳамкорнамон дар ин хусус. вазорати маориф ва илм барои татбиқи ислоҳот дар соҳа ва беҳтар гардонидани вазъи таълиму тарбия дар ҳамаи зинаҳои таҳсилот кӯшиш намуда барои амалӣ намудани дастуру супоришҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон чораҳои амалӣ меандешад. дар ин росто лоиҳаи дастгирии татбиқи стратегияи миллии рушди маориф дар ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2030 дар самти тақвияти низоми дастгирии омӯзгорон дар раванди татбиқи муносибати босалоҳият ба таълим гурӯҳи корӣ аз ҷониби вазорати маориф ва илм, Академияи таҳсилоти Тоҷикистон ва ЮНИСЕФ пешниҳод ва тасдиқ гардид ки он аз соли 2021 то ин ҷониб фаъолият дорад. ҳадафи асосии лоиҳа аз он иборат аст ки бо ҷалби мутахассисон ва муаллифону коршиносон барномаҳу стандарт ва китобҳои дарсии забону математика таҷдиди назар гардида ба талаботи муносибати босалоҳият мутобиқ гардонида шавад. яке аз намунаҳои дарси забони тоҷикӣ ва математика барои синфи 6 ки бояд аз соли 2027 ҷорӣ шавад дар муассисаи таҳсилоти рақами 19 бо иштироки роҳбарияти вазорати маориф ва илм ва коршиносони соҳа гузаронида шуд. натиҷаҳо нишон доданд ки чунин ҷараёни дарс хеле хуб ва муфид хоҳад буд. бо дастгирии мутахассисони ин фанҳо лоиҳа дар вазорати маориф ва илми ҷумҳурии Тоҷикистон як марҳиларо паси сар кард ва дарсҳои имрӯзаи намунавӣ бо иштироки масъулон нақшае аз амалишавии тарҳи мазкур аст. ҳадафи таълифи роҳнамо барои омӯзгорону кормандони соҳаро мутахассисон идомаи татбиқи шеваи замонавии дарсомӯзӣ маънӣ дод карда ин равандро василаи расидан ба сифати баландтари таҳсилот муаррифӣ карданд. бояд зикр намуд ки китобҳои насли нав вобаста ба салоҳиятнокии таълим дар рушди илму маориф саҳми муносиб хоҳад гузошт ва ба ин восита дараҷаи донишазхудкунии хонандагон боз ҳам хубтару беҳтар хоҳад гардид. дар охир роҳбарияти вазорати маориф ва илм ба омӯзгорон доир ба беҳтар намудани фаъолияти муассисаҳои таълимӣ, иҷрои ҳатмию саривақтии стратегия, барнома, консепсия, нашр ва бознашри китобҳои дарсӣ, дар иҷрои вазифаҳои хизматӣ, баландбардоштани масъулияти касбӣ, тарбияи насли наврасу ҷавон дар рӯҳияи худшиносии миллию ватандӯстӣ маслиҳатҳо доданд. даври ноҳиявии озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман дар шаҳру ноҳияҳои минтақаи Кулоби вилояти Хатлон